للعالمین امام اولین و آخرین ہمارا دین و ایمان ہے ہمارا ہمارا دین و ایمان ہے جناب سید زہرا رفت در خانہ رسول درمیان صدیقہ و زہرا بطول ہمارا دین آئین حق زنجیر پا رشتہ آئین حق زنجیر پا پاس فرمانے جناب مصطفیٰ ہمارا دین و ایمان ہے جناب سید زہرا رشتہ آئین حق زنجیر پا پاس فرمانے جناب مصطفیٰ من پکڑ دے تربتش من پکڑ دے تربتش کرتی دمی رشتہ آئین حق زنجیر پا پاس فرمانے جناب مصطفیٰ فرما کر دے تربتش کرتی دمی ورنہ کر دے من پکڑ دے تربتش کرتی دمی سجدہ برہا خاک او باشیدہ سجدہ خار خاک او باشیدہ میں ہمارا دین و ایمان ہے جناب سید زہرا ہمارا او نبی کی جان جانا ہے نبی کی جان جانا نور چشم رحمت للعالمین